جعلهم كعصف مأكول صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين. فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبت يدا أبي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب
في جيدها حبل من مسد صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. دعاء القرآن. اللهم آنس وحشتنا في قبورنا. اللهم ارحمنا بالقرآن
القرآن العظيم واجعله لنا إماما ونورا وهدى ورحمة اللهم ذكرنا منه ما نسينا وعلمنا منه ما جهلنا وارزقنا تلاوته آناء الليل وآناء النهار واجعله لنا حجة يا رب العالمين اللهم نبه قلوبنا بالقرآن وزين أخلاقنا بالقرآن ونجنا من النار بالقرآن وأدخلنا في الجنة بالقرآن اللهم اجعل القرآن لنا في الدنيا قليلا وفي القبر مونسا وعلى الصراط نورا وفي الجنة رفيقا ومن النار سترا وحجابا وإلى الخيرات كلها دليلا فاكتبنا على التمام وارزقنا آناء بالقلب واللسان وحب الخير والسعادة والبشارة من الإيمان وصلى الله تعالى على خير خلقه محمد مظهر لطفه ونور عرشه سيدنا محمد وآله وأصحابه أجمعين وسلم تسليما كثيرا كثيرا. بسم اللہ الرحمن الرحیم. محترم سامعین، بس مہمان دروازے تک پہنچ چکے ہیں اور وہ آ ہی چاہتے ہیں. میں آپ کی خدمت میں یہ عرض کر دوں کہ 2 سال سے کرونا کا ماحول ہے. پچھلے سال مدارس مکمل طور پر بند رہے. اس سال مدرسے کی انتظامیہ، اہل شورا، ذمہ دار حضرات اور اساتذہ نے مل کر یہ طے کیا کہ حالات جیسے بھی ہوں ہمیں مدرسے کو کھولنا ہے اور تعلیم جاری کرنا ہے. الحمدللہ شوال کے مہینے میں ہی تعلیم جاری ہو گئی، اسباق شروع ہو گئے. لیکن ذمہ داروں کو اور اساتذہ کو یہ تشویش دی کہ پھر سے کبھی حالات خراب نہ ہو جائیں. اس لیے وقفے وقفے سے مسلسل میٹنگیں ہوتی رہی، مجلسیں ہوتی رہی، مشورے ہوتے رہے اور حالات پر گہری نگاہ بناتے رہے. آخرکار سب نے یہ طے کیا اور کمر کسی کہ ہم اسباق کو اس طریقے سے دے کر کے چلیں گے کہ ہمیں جو پچھلے لاک ڈاؤن کے زمانے میں تکلیفوں کو جھیلنا پڑا، بہار، منی پور، بنگال اور آسام کے طلبہ کو مدرسے میں قیام کرانا پڑا تھا. عید کے بعد طلبہ سے وطن واپسی کرتے تھے. طلبہ پریشان، ان کے اہل خانہ پریشان، مدرسے کے ذمہ دار، ان کے کھانے پینے کا نظم. اس لیے یہ طے ہوا تھا کہ ایسی تعلیم کو اس مقدار کے ساتھ لے کر چلنا ہے کہ اللہ نہ کرے کہ اگر حالات پھر کبھی ایسے بنے تو ہم طلبہ کو وقت پر ان کے وطن رخصت کریں. اس لیے مناسبت کے ساتھ اور پابندی کے ساتھ اسباق کا دور رہا. اور جیسا کہ مولانا عرفان صاحب دعوت برکاتہم نے اپنے تعارف کے اندر اس بات کو واضح کر دیا کہ اساتذہ نے ایسی کمر کسی کہ فجر کی نماز کے بعد میں اسباق شروع ہوتے تھے اور دیر رات عشاء کے بعد 10 بجے تک اسباق چلتے تھے. الحمدللہ اساتذہ کی اکابر اساتذہ اور ذمہ داروں کی دور اندیشی